ڪرام ۾ به جذبه هئا ڪرتا ٿا. صحابه ڪرام صحابه ڪرام جذبي ۾ يون بي خود هو جاتي ٿي ڪه مشرڪين اور مخالفين ڪهتي ٿي ڪه هؤلاء مجانين يه مجنون هين يه ديواني هين يه محمد عربي ڪي ديواني جا رهي هين. سبحان الله ميري آقا ني فرمايا لا يڪمل ايمان المرء حتي يقال انه مجنون تب تڪ ڪسي مرد ڪا ايمان ڪامل نهين هوتا ايمان مڪمل نهين هوتا جب تڪ لوگ اسي ديوانه نه ڪهين. سبحان الله سبحان الله. جيسيتائين ماڻهو چريو نه سڏين. جيسيتائين ماڻهو چريو نه سڏين، تيسيتائين ان جو ايمان ئي مڪمل نه ٿو ٿئي. فقيرو! اي سيفي سلسلي وارو، اي نقشبندي سلسلي وارو، جڏهن توهان کي ماڻهو چريو سڏين، ديوانو سڏين، توهان شڪراني جو نفل پڙهو، اڄ توهان جو ايمان مڪمل ٿي ويو هليو. چريو آهيان، چريو آهيان. چريو آهيان چريو آهيان محبت ۾ چريو آهيان ڪيو آ مست محبوبن ڪيو آ مست محبوبن مدنيء جو چريو آهيان. شرڪ بدعت سندي فتويٰ هنئي ملا ته ڇا ٿي پيو. شرڪ بدعت شرڪ بدعت سندي فتويٰ هنئي ملا ته ڇا ٿي پيو. انهي فتويٰ سبب ڪڏهين نه ورڻو نا وريو آهيان انهي فتويٰ سبب ڪڏهين نه ورڻو نا وريو آهيان چريو آهيان چريو آهيان محبت ۾ چريو آهيان. سبحان الله سبحان الله هي چريائپ اڄ جي ناهي هل سيوهڻ شريف سهڻي قلندر لال شهباز وٽ حضرت قلندر لال شهباز عثمان مروندي سيوهاڻي جيڏي مهل عشق ۽ محبت جو غلبو ٿئي ٿو جذبي جي ڪيفيت اچي ٿي ته حضرت عثمان مروندي قلندر لال شهباز جذبي ۾ رقص ڪرڻ لڳندو آ، نچڻ لڳندو آ، ماڻهو چوندا آهن اي عثمان توکي ڇا ٿي ويو آ، چرين وانگر نچين ٿو، ان جو جواب حضرت قلندر لال شهباز ڇا ڏنو؟ منم عثمان مروندي منم عثمان مروندي ڪي يار خواجه منصورم منم عثمان مروندي ڪي يار خواجه منصورم ملامت مي ڪند خلقين ومن بردار ۾ رقصم گهي برخار ۾ غلطم گهي بردار ۾ رقصم مرا خلقي همي گويد مرا خلقي همي گويد گدا چندي چ ۾ رقصي مرا خلقي همي گويد گدا چ مرا خلقي همي گويد مرا خلقي همي گويد گدا چندي چ ۾ رقصي بدل داريم اسراري بدل داريم اسراري ازان اسرار مي رقصم بدل داريم اسراري بدل داريم اسراري ازان اسرار مي رقصم. گهي برخار مي غلطم گهي بردار مي رقصم منم عثمان مروندي ڪي يار خواجه منصورم ملامت مي ڪند خلقي ومن بهر بازار مي رقصم. سبحان الله حضرت. نعرہ تڪبير نعرہ رسالت سبحان الله نعرہ تحقيق نعرہ پير علماء اهل سنت مشائخ اهل سنت سبحان الله سبحان الله. اگر. ماڻهو کلن ٿا، کلڻ ڏيو. مهڻا ملن ٿا، ملڻ ڏيو. دنيا خواري ڪري ٿي ته ڪرڻ ڏيو. دوستان گرامي قابل توجه ڳالهه آ. ڏاڙهي رکڻ مديني واري سائين جي سنت آ. پٽڪو ٻڌڻ مديني واري سائين جي سنت آ ته گاريون برداشت ڪرڻ مديني واري سائين جي سنت آ. سبحان الله سبحان الله. گاريون برداشت ڪرڻ. مخالفن جا لفظ به سهڻ اها به منهنجي دلبر نبي جي سنت آ. اگر هوء سنت ادا ڪيون ٿا ته الحمدلله اگر هيء سنت ادا ٿي ته به توهان کي ناراض ناهي ٿيڻو، اهو رستو ڇڏڻو ناهي. اگر هيء سنت ادا ٿي ته به شڪر ڪر ته مديني واري سائين جي سنت ادا ٿي وئي. سبحان الله. صلي الله عليڪ يا. يا رسول الله. وسلم عليڪ يا حبيب. ڪشتي شڪستگانيم اي باد شرطه برخيز ڪشتي نشستگانيم اي باد شرطه برخيز بايد ڪه باز بينم آن يار آشنا را دل مي روز دستم صاحب دلا خدا را دل مي روز دستم دل مي روز دستم صاحب دلا خدا را دردا ڪه راز پنها خواهد شدا شڪارا دل مي روز دستم صاحب دلا خدا را دل مي روز دستم صاحب دلا خدا را آسائش تو گيتي تفسير آن دو حرف است آسائش تو گيتي تفسير اين دو حرف است با دوستان تلطف با دشمنان مدارا با دوستان تلطف با دشمنان مدارا دل مي روز دستم صاحب دلان خدا را. سبحان الله. حافظ شيرازي حافظ شيرازي ٿو فرمائي ته مولوي مون کي فتويٰ ڏني آ، مولوي فتويٰ ڏني آ تون چريو هين، مولوي فتويٰ ڏني آ تون ديوانو هين، نچين ٿو، رقص ٿو ڪرين، پر اي ڪاش جي مولوي اها سرڪ محبت جي پيئي ها ته مون کان وڌيڪ مست ٿي رڙيون ڪري ها. سبحان الله سبحان الله سبحان الله. آ تلخ وشڪ صوفي آ تلخ وشڪ مفتي ام الخبائث اشخوان آ تلخ وشڪ مفتي ام الخبائث اشخوان بايد ڪه باز بيني آ يار آشنا را دل مي روز دستم صاحب دلان خدا را دل مي روز دستم صاحب دلان خدا را دردا ڪه راز پنهان خواهد شدا شڪارا صلي الله عليڪ يا يا رسول الله. وسلم عليڪ يا. دلڙي ڏنم جا توکي سبحان الله. سبحان الله. دلڙي ڏنم جا توکي اها واپس ورڻ جي ناهي سر جو ڪيو مون سودو حاجت ڪڇڻ جي ناهي. دلڙي ڏنم جا توکي اها واپس ورڻ جي ناهي سر جو ڪيو مون سودو حاجت ڪڇڻ جي ناهي. سبحان الله. سوين دنيا ۾ سهڻا بيحد حسن وارا سوين دنيا ۾ سهڻا بيحد حسن وارا پر توسان مجال ڪنهن کي صف ۾ بيهڻ جي ناهي. سبحان الله سبحان الله. سبحان الله سبحان الله عزيزان گرامي عشق وارن کي محبت وارن کي ذڪر وارن کي طعنا ملندا مهڻا ملندا رب ڪائنات فرمايو ان الذين قالوا ربنا الله ثم استقاموا جن چيو اسان جو رب آهي الله الله الله. الله الله. ثم استقاموا، پوء ان تي استقامت ڪيائون، پير پختا ڪيائون، مضبوط بيهي ويا، تتنزل عليهم الملائڪة، انهن جي لاء الله جا ملائڪ نازل ٿيندا، فرشتا قطار در قطار لهي ايندا، انهن کي خوشخبري ڏيندا، انهن کي مبارڪ ڏيندا، الا تخافوا ولا تحزنوا، او فقير گهٻراء نه، دلگير نه ٿي، خوف نه ڪر، پريشان نه ٿي، ماڻهن جي مهڻن کي ڏسي، ماڻهن جي مذاقن کي ڏسي دلگير نه ٿي، اسين ملائڪ توکي مبارڪ ڏيڻ آيا آهيون. سبحان الله. سچ ٻڌايو ته ماڻهن جا مهڻا گهٽ يا الله جي ملائڪن جي مبارڪ وڌيڪ؟ سبحان الله. ملائڪن جي بشارت ملي، الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي ڪنتم توعدون، توهان کي مبارڪ هجي ان بهشت جي جنهن جنت جو توهان سان رب وعدو ڪري ڇڏيو هيو. سبحان الله سبحان الله. سائين فرمائن ٿا، يا عائشه تجرعي مرارت الدنيا لنعيم الاخره، اي عائشه، اي منهنجي گهر واري عائشه، آخرت جي نعمتن جي لاء دنيا جي ڪڙاڻ کي ڍڪ ڍڪ ڪري پي وڃ. سبحان الله. دنيا جي ڪڙاڻ کي ڍڪ ڍڪ ڪري پي وڃ. دنيا جي مهڻن کي، دنيا جي طعنن کي فقير برداشت ڪرڻو پوندو. اهي غم ۽ پريشاني وارا ڍڪ پيئڻا پوندا. اڄ جيڪڏهن استقامت ڪئي ان جو بدلو اهو ملندو جو الله به راضي، مديني وارو سائين به راضي ته مرشد به تنهنجي مٿان راضي ٿي ويندو. صلي الله عليڪ يا رسول الله. وسلم عليڪ يا. صلي الله عليڪ يا. مڪتوبه شريف ۾ حضرت امام رباني مجدد منور الف ثاني سبحان الله جيڪو اسان سڀني نقشبندين جو مرشد آ. امام رباني خدا جو قسم پوري دنيا ۾ امام رباني جو فيض آ. گذريل کان گذريل سال مدينه منوره ۾ هن فقير جي حاضري ٿي، ترڪي کان هڪڙو بزرگ آيل هو، ترڪي کان 10,000 مريد گڏ هيس، 10,000. جيڏي مهل حرم نبوي ۾ پهتو ته ان جي جماعت پوري حرم ۾ ڇانئجي وئي. هاڻي جيڪو 10,000 مريد سفر ۾ کڻي آيو ته پوئتي ڪيترا هوندس؟ ۽ سڀني کي پٽڪا، سڀني کي باشرا ڏاڙهيون، سڀئي محبوب جي سنت وارا. مون پڇا ڪيو ته هي ڪهڙو بزرگ آ؟ ٻڌايائون ته هي ترڪي جو بزرگ آ، امام رباني مجدد الف ثاني جو فيض آ، مجدد پاڪ جو فيض آ، جيڪو ساري دنيا کي رنگ لائي رهيو آ. سبحان الله سبحان الله. منهنجا مرشد امام رباني منهنجا مرشد امام رباني ڪري اسان تي نظر ڪا نوراني منهنجا مرشد منهنجا مرشد امام رباني ڪري اسان تي نظر ڪا نوراني. ٻيڙا ٻڏل ٿي سائين تو ئي تاريا، مردا جيئرا ڪري تو اٿاريا. ٻيڙا ٻڏل سائين تو ئي تاريا، مردا جيئرا ڪري تو اٿاريا. تنهنجي جاري ڪرامت ۽ ڪاني. تنهنجي جاري ڪرامت ۽ ڪاني، ڪري اسان تي نظر ڪا نوراني، منهنجا مرشد امام رباني، منهنجا مرشد امام رباني، ڪري اسان تي نظر ڪا نوراني. حضرت امام رباني مجدد الف ثاني مڪتوبات شريف ۾ فرمائن ٿا. ولوله محبت و تنتنه محبت و رقص و رقاصي اين همه در وقت ظلال پيدا مي شود. رقص ڪرڻ، رڙيون ڪرڻ، دانهون ڪرڻ، بي اختياري کان آه و فغان ڪرڻ، اهو مرتبه ظلال جڏهن تصوف جي اندر ذاڪرن جي مٿان الله جي اسماء جا ظل پوندا آهن، پوء بي خود ٿي الله جا ٻانها جذبي ۾ رڙيون ۽ دانهون ڪندا آهن. سبحان الله. حلالش بود رقص بر ياد دوست حلالش بود رقص بر ياد دوست حلالش بود رقص بر ياد دوست ڪه هر آستينش جاني درو. مڪن عيب درويش حالان مست مڪن عيب درويش حالان مست مڪن عيب درويش حالان مست غريق است زامي زند پاو دست. سبحان الله بزرگ فرمائن ٿا ته جڏهن ڪنهن کي جذبو اچي وڃي نه. جڏهن ڪنهن کي جذبو اچي وڃي ته ان تي مذاق نه ڪيو، ان تي ٺٺول نه ڪيو، جيئن پاڻي ۾ ماڻهو ڪري پوندو آهي نه ته پوء هٿ پير هڻندو آهي، هي به الله جي محبت جي درياء ۾ ڪرن ٿا پوء هٿ پير هڻن ٿا. سبحان الله. حلال شي بود رقص بر ياد دوست. ڪه در آستين دهاني دروست مڪن عيب درويش حالان مست غريق است زامي زند پاو دست. عزيزان گرامي! محبت جي اندر، محبت جي اندر جيڪو هڪڙي رڙ ڪري، محبت جي هڪڙي دانهن ڪري، جذبة من جذبات الرحمان يوازي عمل الثقلين، ثقلين جا عمل هڪ پاسي، محبت جي هڪڙي دانهن ٻئي پاسي. سبحان الله سبحان الله منهنجا دوستو ته ان محبت واري رستي ۾ اگر رب توکي آندو آ ته استقامت ڏيکار ۽ پنهنجي مرشد جي دامن نه ڇڏڻي آ، ان صحبت کان پري ناهي وڃڻو. سبحان الله سبحان الله. عزيزان گرامي دنيا کلي ٿي، ٺٺولون ٿين ٿيون، اهي ٿيڻ ڏيو پر پنهنجي ان طريقي کي مضبوط وٺو. عزيزان محترم! محبوب جي سنت تي هلندين، محبوب جي طريقي تي هلندين، الله وارن سان نسبت رکندين، تنهنجا ٻئي.